قسم اے بھراؤ، سیاݨے سچ آہدے ہن، کاݨے ڄݨے دی ہک رڳ ودھی کونی۔ اے کاݨے ڄݨے نال جتھی وی اڑ پھس آ ونڄے، کوشش کرائے صلح چا کرائے، نہیں تاں گھاٹا کریسو۔ کاݨا بھانویں ڄݨا ہووے تے بھانویں ہووے لڈو والا کاݨا، ٻہوں اوکھا کریندے۔ تساں سݨا ہوسی بھئی کاݨا ایݙی خطرناک چیز ہے، مسلی لڈو اچ کاݨے تے کھوتا ہی ہر ڳئن۔ ہے غیرت ماری تھیونے بے نسلے لوگو، جتھے جو دھاندے ہو اتھائیں چا متریندے ہو۔ ہر سال سوئمنگ پولاں دے مالکان دا ایہا اعتراض آندے، بھئی میانوالی آلے بھرا ساݙے سوئمنگ پولاں اچ متریندن۔ پولاں آلے جو پول اچ ولے 11000 لیٹر پاݨی بھریندن تے ساݙے 6 6 فٹ دے رتے لال جوان شام تک موتر موتر کے 17000 لیٹر تک پہنچا کھڑلیندن۔ کئی بھراواں کوں تاں میں ݙٹھے بھئی بے نسل انسان وچ چا متریندن تے وت اسے پاݨی نال چا ککولیاں کریندن۔ مسلی بھراواں توں گزارش ہے، مہربانی کرو یار، اڄ جو بھیڑے عوام دیاں کݨکاں کپینیاں تھین تے تساں ریڑھے جھکڑ گھدن، ٻہوں اٻالے ہونے ہو تاں اپݨی چا رادھی کرو۔ مزے تاں شنا تساں کر ڳئے ہو، ݙاہ ݙیہاڑے لینے ہو تے سال دے داݨے بݨا سٹینے ہو۔ اساں تاں 6 6 مہینے ڳݨ کے ݙینہہ رات کݨک اچ نک منہ ہک کرینے ہاں تاں سال دے داݨے بݨینے ہاں۔ تھریشراں آلے سیزن ہی زمیندار شودا مزدوری کر کر کے سیاپ توں ہی لنگھ ڳئے۔ ولے بچاں کٹھے ٻہوݨ اٹھیوݨ والا ڄݨا ہی ہفتہ بعد سامݨے آ ونڄے تاں اے نہیں سمجھ آنی بھئی اے او لالا نذیر ہے یا کوئی پنوݨ والا ہے۔ بڑے کمنٹ آندے پین لالا، ہک ویڈیو قتل و غارت تے بݨاؤ جو آکھے ساݙے میانوالی آلے ظالم ٻہوں تھی ڳئن، بندے تے بندہ ماری آندن۔ بھراؤ کوئی ظالم ہی کونی تھیا، ساݙا لوک بڑا شریف لوک، انہاں بغیر وجہ دے کݙاہیں مچھر ہی نہیں مارا۔ اے وڳڑدے اس لے نے جیلے عدالت دی طرفوں انہاں نوں انصاف نہیں ملدا۔ میں کولوں تاں ہن سدھیاں سدھیاں ڳلاں، ہر اس ڳل دا اس بندے نوں پتہ ہے جیڑھا اناج کھاندے۔ بھئی ساݙیاں عدالتاں دی طرفوں جیڑھے لے انصاف نہیں ملدا، ساݙا لوک وت خود انصاف تے تل ویندا ہے۔ میانوالی غیرت مند پڑھا لکھا تے شریف علاقہ ہے، نہ کݙاہیں کہیں نال ناجائزی کریندن تے نہ آپ نال تھیوݨ ݙیندن۔ اڳلے کوں جیڑھلے پاݨی توں پتلا کر تاں رولا تاں بݨدے، ٻلی وس لڳدا بھڑدی نہیں۔ جیڑھلے او ݙیہدی ہے نا بھئی ہݨ تاں میݙی جان تے بݨ ڳئی ہے، بلڈری ہے، کتے کوں نوندراں نوندراں نال پرو سٹینی ہے۔ تھریشراں آلے مزدوراں توں گزارش ہے، برائے مہربانی سدھی نیتی تے کم کیتا کرو۔ ہک تھریشر آلے دا اعتراض ہے، بھئی لالا میݙی تھریشر آلے مزدور جیلے مزدوری توں تھکدن تاں کوئی نہ کوئی ترینگل گݙیاں آلے پاسوں وچ وا ݙیندن یا وکو ڳالا اتنا دبیندن جو تھریشر کوں بند کر سٹیندن۔ نہیں سمجھ آنی ہݨ بندہ منے تے منے کہیں دی۔ اݙوں مزدوراں دا اعتراض آیا پیا، بھئی لالا اے ساݙا مالک آپ تاں ساری ݙیہاڑ درختاں تلے سمدے، ݙینہہ رات اساں ذلیل تھیندے ہاں۔ ساہی واسطے آکھاں تاں آہدے بھئی تساں کیتا کیڑھا کم ہے جو ساہی آہدے ہو؟ مجبور ہو آکھے لالا کوئی نہ کوئی کوپرا واوݨا پوندے۔ میں وا مزدور کوں آکھیا، میں کہا لالا ہک ٻئے نال گزارا کیتا کرو، انجے نہ کیتا کرو۔ لالے میکوں ݙوہڑے نال ساری ڳل سمجھائی کھڑی ہے کہ لالا اے ماڑے تے مزدوراں کولوں، سارے چن مجبوراں کولوں، امب تے سیب دی نی پئی نبھدی، پچھ اے پھپھی نوراں کولوں۔ اکھے لالا مجبوریاں ہن کرویندیاں ہن، وس نال کریندا کوئی نی۔ بھراؤ، جیڑھاں کوں تساں اپݨی زبان اچ ساوے طوطے سݙیندے ہو، اے وی شنا اوکھا کم کوں چنڳا منڈیا تے انہاں دی اے ڈیوٹی ہے۔ جہاز چوک آلے بھرا کوڑا کرکٹ کٹھا کر کے چنگی تے سٹ آندن، چنگی آلے چا کے جہاز چوک تے سٹ آندن۔ حکومت سمجھینی ہے بھئی اڳلا اے کم تے لڳیا تے اے نہیں پتہ حکومت کوں بھئی لالے ہوݨاں ہکے گند آلی ٹرالی کوں ساری ݙیہاڑ واری واری تے پرتالیاں چڑھیندن۔ بھراؤ، تھریشراں دا سیزن اے، پٹکے شٹکے ٻنھ کے تھریشر دے نال نہ کھلو ڳئے کرو، اے بڑی خطرناک چیز اے۔ میݙا ہک سنگی اے، اے دی تصویر اے، اس نال ہک حادثہ پیش آئے۔ حادثے دیاں تصویراں میں کولوں ہن، لیکن اتھے لا نہ سڳدا جو وائلیشن آئے سی۔ بہرحال جیڑھی اس وائس کیتی ہے، وائس سݨ گھنو۔ السلام علیکم شانی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہیں؟ راجان تہاݙی میں ویڈیو ݙیہدا رہنا، ماشاءاللہ بڑی زبردست ہونی ہیں۔ خاص کر تھریشراں دے بارے تساں لڳے رہنے ہو، بڑیاں فنی ویڈیو ہونیاں تے بڑے پسند کرنے آں۔ تے کجھ عرصہ پہلے میرے نال ہی بھرا جان حادثہ پیش آیا ہئی، تھریشر دی زد اچ آ ڳیا ہم۔ ٻانہہ میری ترٹ ڳئی ہئی تے سر زخمی تھی ڳیا ہئی۔ تے ایہا دوستاں کوں میسج ݙے چھوڑ کہ انہاں چیزاں توں تھوڑا جیہا احتیاط کیتا کرو۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں صحت والی زندگی عطا فرماوے۔